ولیا وحافظا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل۔ یا، یا، صلوات پڑھو۔ جتنے، اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی، یا علی۔ جتنے جمع ہو سارے مل کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ دعا اے، جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹر آیا، ہنجوں آیا، امام زمانہ اپݨی بارگاہ چ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھایا۔ نذر نیاز، لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں اخیر دی ڈیوٹی، شام دے مسافر سئیں منظور فرماوے۔ جیڑھے مومن بے اولاد ہن، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ جیڑھے مومن بیمار ہن، اللہ ذکر دا صدقہ شفا ݙیوا۔ جتنے مومنین مومنات حسین مظلوم دے منݨ والے اس دنیا چلے ڳئن، کوئی وارثاں آلا ہا یا کوئی بے وارث ہا، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھن آئن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئن، اور خصوصاً بانیان مجلس دے جو بزرگ لواحقین رشتہ دار، خصوصاً جیں مرحوم دے ایصال ثواب دی مجلس ہے، اللہ اوندے درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہک دعا ہے، ساݙے وارث دا جلد ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھن جو اے ساݙے نام لیوائے۔ سارے صلوات پڑھو۔ میݙا دل آہدا ہے ایں مجلس تے منشاء ذات جلی آسی۔ میݙا دل آہدا ہے ایں مجلس تے منشاء ذات جلی آسی۔ آدم، عیسیٰ، ادریس، خضر، یونس، یعقوب نبی آسی۔ کل مرسل پیر فقیر آسن، ہر قطب تے غوث ولی آسی۔ اڄ نعرے اپݨے سݨن کیتے خود نجف کوں چھوڑ علی آسے۔ حیدری۔ کئی ویلاں ݙیسن خوش تھی کے، کوئی کیا ݙیسی، کوئی کیا ݙیسی۔ حسنین دا نانا خوش تھی کے ہر لفظ تے آپ دعا ݙیسی۔ تہاݙے ٻچڑے جیون۔ میں آکھا زندگی چ کݙاں کہیں مومن کوں تکلیف نہیں ݙتی۔ ہکا تکلیف ہوندی ہے بھئی مجلس تے تاں آئے نہیں وے ٻیٹھے۔ ایویں ٻیٹھی جا تھوڑے تھوڑے اڳاں تھی۔ تھوڑے تھوڑے، ایویں جیویں ٻیٹھے ہو نا، تھوڑے تھوڑے۔ کیونکہ جیڑھا ٹائم شبیر دی مجلس تے آئے ہو، اے زندگی شمار نہیں تھیندا۔ سݨدے ٻیٹھے ہو؟ تساں ٻاہو بھائی، تہاکوں میں نہ اٹھیندا کہ ݙو دفعہ اٹھے ہی وے۔ حیدری۔ خوش قسمت دے او انسان جیڑھے بندے دا علی بادشاہ امام ہے۔ خوش نصیب، کیونکہ نبیاں دے مشکل کشا دا نام ہے علی بادشاہ۔ ماہ رمضان ہے، ہک دا لکھ ہے، جیڑھا بندہ ہک دفعہ درود پڑھسی، لکھ دا ثواب۔ اللہم صل علی محمد و آل محمد۔ یعنی ہک دفعہ نام علی چیسو، لکھ ختم دا ثواب۔ ہک دفعہ سبحان اللہ آکھسو، لکھ دا ثواب۔ ہک نماز پڑھسو، لکھ دا ثواب۔ ہک روزہ رکھسو، لکھ دا ثواب۔ اکا چپ کر کے جیڑھا ساری مجلس سݨ ویسی، لکھ دا ثواب۔ حیدری۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ کیونکہ شرط آوݨ ہے۔ ٻلیندا تاں او ہے جیندے اتے سائیاں دی مہر ہوندی ہے۔ روندا او ہے جیندے اتے سائیاں دی مہر ہوندی ہے۔ آوݨ شرط ہے۔ جیڑھا آ ڳیا ہے نا حسین دے گھر وچ، عبادت ہی عبادت۔ نماز ہر انسان تے واجب ہے۔ ہک ہولے ہولے ڳالھ کروں چا۔ تساں جو ہولے سݨدے ہو، میں کیوں زور لاواں؟ ہر فقہ دے عالم آہدن نماز بے دلیل۔ نماز پڑھو بے دلیل، وچ خیال نہ آون، دلیل نہ ہووے۔ ایویں چھیویں معصوم دے ہک بندے سوال کیتے، اللہم صل علی محمد و آل محمد۔ مولا، نماز اللہ دی ہے، میں پڑھداں۔ نماز اللہ دی تو میں پڑھداں، جیں ویلے نماز پڑھداں خیال آندن، دلیلاں آندیاں۔ مولا اے فرماؤ، او ولا نماز کیویں پڑھاں؟ ولا نماز کیویں پڑھاں؟ معصوم فرمایا، جیڑھی اس خالق مالک دی بے دلیل نماز ہے، او صرف اساں 14 پڑھدے ہیں۔ اساں 14 پڑھدے ہیں۔ تہاݙے اتے، سارے ٻولیسو حیدری۔ تہاݙے اتے حکم ہے، اوندا سجدہ کرو، اوکوں جھکو۔ سمجھ آندی پئی؟ میں کوئی لمبی مجلس نہیں پڑھنی، گھنٹے ݙیڑھ توں زیادہ میں پڑھا کݙاں نہیں۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ گھنٹے ݙیڑھ توں زیادہ میں پڑھا کݙاں نہیں۔ سݨدے ٻیٹھے ہو؟ ہکے بندے دا ہاں ٹھرا ہے، میݙا ذاکر بھرا آئی نا۔ سݨدے پئے ہو نا؟ نماز واجب، جیڑھا پڑھدے اوں تے واجب، جیڑھا نہیں پڑھدا اوں تے واجب، جیکوں آندی ہے اوں تے واجب، جیکوں نہیں آندی اوں تے واجب۔ اللہ دا سجدہ ہے، اللہ دا سجدہ ہے، حکم ہے، سجدہ کرݨا ہے۔ مگر نماز دی ہک شرط ہے، 14 سالاں دے بعد واجب۔ نماز 14 سالاں دے بعد واجب۔ وت سݨو، نماز 14 سالاں دے، ہر انسان تے 14 سالاں دے بعد نماز واجب۔ جیڑھی چیز 14 سالاں بعد ہر انسان تے واجب تھیوے، جیڑھی شے ہر انسان تے 14 سالاں بعد واجب تھیوے، او اللہ دی نماز ہے۔ جیڑھی شے ماء دی جھولی چ واجب تھیوے، او علی دی ولا ہے۔ جیڑھی شے ماء دی جھولی چ واجب تھیوے، او علی دی ولا ہے۔ اے ذکر حسین ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ اللہ ایہو جیڑھی ٻئی عبادت ہی نہیں بݨائی جیڑھی شبیر دے رووݨ توں افضل ہووے۔ اگر حسین دا رووݨ سستا ہووے ہا تاں ہکا بھیݨ رووے ہا۔ ہکا بھیݨ، ہکا بھیݨ رووے ہا۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ شبیر دا رووݨ سوکھا ہووے ہا تاں ہکا بھیݨ نہ رووے ہا۔ حکم ہے بانیان دا، مومنین دا، متاں زندگی دی میݙی آخری مجلس ہووے۔ ہر مجلس آخری سمجھی کرو۔ حکم ہئی دوستاں دا، بھائیاں دا، حاضر تاں میں ہو ڳیاں۔ منظوری ہئی سائیں دی، سفر ہی کرݨا ہے، مجلسیں ڈھیر پڑھݨی ہن۔ جتھاں لتھا ہے، اتھاں کٹھا نیوے۔ جتھاں کٹھا ہے، اتھاں دفن نہیں۔ کئی گھنٹیاں دا مضمون ہے، میں سارا نہیں، سارا پڑھاں نا، کئی گھنٹے لڳدے۔ کجھ حصہ۔ شبیر دے ذوالجناح دیاں واڳاں ترٹیاں ہوئین، خاکاں رلیاں ہوئین۔ خیمے عالم پناہ دے دروازے تے شبیر دے گھوڑے ہݨک فراق دی ماری ہے۔ علی دیاں دھیاں ایویں آئین جیویں جھک دو پاݨی آندے۔ بی بی پچھے، ویر دا گھوڑا، تیکوں جو میں ٹرداں تئیں پارتاں ݙیندی رہی ہاں، میݙا زخمی بھرا ہے، ہکلا نہ ٻلہاویں، کتھاں لائی؟ گھوڑے اپݨی زبان وچ آکھے، میݙی زین توں لہہ ڳئے، زمین توں پچھ کتھاں ٻیٹھا ہے۔ سݨسو جملہ، تہاݙے ٻچڑے جیون۔ لفظ تاں اوکھا ہے، جو سخت میں زندگی چ پڑھا کݙاں نہیں۔ سیداں توں معافی منگ کے بزرگ ایویں پڑھدے ہن، زندگی چ پہلی دفعہ، زندگی چ پہلی دفعہ گھوڑے دی ڳالھ سݨ کے علی دی دھی سر توں چادر لاہی ہے۔ چادر لاہ کے زمین دو اشارہ کر کے بی بی آہدی، بھاویں جو اجڑ ڳئیاں ہاں تاں غازی دی ویں۔ میکوں ݙسا نا، میݙا ٻچڑا مویا بھرا کتھاں دیرے لائی ٻیٹھا ہے۔ زمین آکھیا، اڄاں میں تے نہیں آیا۔ تھکاوݨ والا تاں میں ذاکر ہی نہ۔ مومن دے دل دی حسرت ہوندی ہے لمبے مصائب دی۔ بندے گھنٹہ نہیں سݨ سڳدے مصائب۔ سݨدے ٻیٹھے ہو؟ زمین آکھے میں تے نہیں آیا۔ بی بی گھوڑے توں پچھے، اوں آکھے میں لہا آیا۔ چلو آسان کر ݙیواں، 53 منٹ۔ بھرا لہندا رہیے، بھیݨ پچھدی رہی ہے۔ آباد ہو یار، آباد ہو۔ تہاݙے ٻچڑے جیون، 53 منٹ۔ بھرا لہندا رہے، بھیݨ پچھدی رہی ہے، کہیں ویلے زمین توں، کہیں ویلے گھوڑے توں۔ جیڑھا بندہ زندگی تے نہیں رنا، میں اوں بندے دی اکھ دا ضامن ہاں۔ جیلے 10ویں دفعہ بی بی زمین توں پچھے نا، کتھاں ٻیٹھے؟ تے وت گھوڑے کوں جھݨک ݙتی اس۔ تیکوں جو آکھم ہکلا نہ ٻلہاویں، تے کتھاں لائی؟ اوں ویلے میدان اچوں آواز آئے، اماں دی ڄائی، کہیں کوں جھݨکاں نہ ݙے، میں ہݨ ودا لاہناں۔ آباد رہویں، تہاݙے ٻچڑے جیون، توں وسدا رہویں۔ بی بی آکھے، کلہا کیوں ٻلہائی؟ آکھس، میݙی زین توں لتھے پتھراں تے تیراں دی بارش لتھی ہے۔ میں چکر لیندا رہیاں، اے بچ پوسی، ایندیاں بھیݨیں دعا کریسن۔ بی بی، میں پنجواں چکر لائے تے تیݙے نمازی بھرا حکم ݙتے، ول ونڄ، تیں پندھ کرݨا ہے۔ پندھ ڄاݨدے ہو؟ پندھ دا نام ہے۔ میں مکیندا پیاں مجلس، زیادہ لمبا ہووے سو تھوڑا جیہاں۔ اے ٻݙدی دیگر، وت کݙاں اتھائیں پوری مجلس سݨوائی ویساں۔ ٻݙدی دیگر، زخمی ذوالجناح، واڳاں ترٹیاں ہوئیاں، ݙو اللہ راسݨی سیدزادیاں سوار ہن، ایݙے وݙے شریف گھر دیاں، ݙوہاں کوں گھوڑے دی واڳ نپݨ دا ݙا ناہی آندا۔ آباد رہو، آباد رہو، تہاݙے ٻچڑے جیون۔ جتھوں اے بزرگ پڑھدے ہوندے ہن، جتھوں اے زخمی ذوالجناح ونڄ گزردے، پکھی آشیانے چھوڑ ݙیندن۔ اپݨی زبان وچ پکھی ہک ٻئے کوں آہدن، اڄ پردہ کر ونڄو۔ علی اکبر دی ماء تے بھیݨ اجڑ کے پئیاں وین۔ آباد رہو یار، تہاݙے ٻچڑے جیون۔ ݙو رستے تھیندے ہن۔ کتنے؟ ݙو۔ سئیݨی دا ذوالجناح پچھ۔ ݙٹھا انہیں سامݨے کوئی گھوڑے سوار ہے، رستہ ایہو گھدی ہے۔ تساں سݨ کے چپ کر ڳئے ہو۔ وسدیاں جائیں دے لوگ ہو۔ مقدمین ذاکر آہدن دعا منگی کرو۔ شالا کݙاں کہیں شریف پردہ دار کوں غیر مرد نال نہ الواوݨا پووے۔ گھوڑے سوار قریب ہے تے میݙی وݙی سئیݨ ہولے ہولے پچھے، بندہ خدا، رستے ݙو ہن، کتھاں کتھاں ویسن؟ رستے ݙو ہن، کتھاں کتھاں ویسن؟ میݙو ݙیہدے رہسو، پردے دے احترام توں منہ ٻئے پاسے کر کے۔ گھوڑے سوار آکھے، بی بی، ہک رستہ اتھوں سدھا طوس ویسی، ٻیا حلب ویسی۔ تساں طوس ونڄݨے یا حلب ونڄݨے؟ میݙی سئیݨ ٹھڈا ساہ بھر کے آہدی، مویاں کوں نہ مار، طوس میں ضرور ونڄݨے۔ بی بی آہدی، حلب وی میں ہک سانگا کیتا ہویا، سانگیاں آلا ٻچڑا سانگے تروڑ ڳئے، امڑی کوں جنگلاں چ رول ڳئے۔ آباد رہو۔ میں تاں نوجواناں دے حصے دی مجلس پڑھدا کھڑاں۔ وت چھوٹی سئیݨ علی اکبر دی بھیݨ ماء دی کنڈ تے متھا رکھ کے آہدی، اماں، ایں توں پچھ، رستے کتھاں ویندے پئن؟ ایں رستے ݙسن۔ وت گھوڑے سوار پچھے، بی بی، کتھوں دے وسدے ہو؟ اے بزرگاں دی ذاکری ہے۔ بی بی آکھے، امن دی نگری۔ ہݨ کتھوں پئے آندے ہو؟ بی بی آکھے، درداں دے ملک توں۔ بی بی، ویسو کتھاں؟ بی بی آہدی ہے، ݙکھاں دی نگری چ۔ متاں کہیں کوں سمجھ نہ آئی ہووے، امن دی نگری ڄاݨدے ہو؟ مدینہ، درداں دا ملک کربلا، ݙکھاں دی نگری طوس دے کالے روہ۔ کربلا دا نام ہے۔ گھوڑے دی کوچ تے متھا رکھ کے آہدے، بی بی، تساں جو کربلا اچ پئے آندے ہو، کربلا میݙے پیر دے ٻچڑے دی جنڄ آئی ہے۔ آباد ہووو، تساں وسدے ہووو، تہاݙے ٻچڑے جیون۔ آؤ۔ مولا دے عظیم شاعر مداح تشریف گھن ہن۔ بس میں ایویں جلدی جلدی ویݨ دے قریب آوݨا چاہنداں۔ مولا، مولا خیر، حیاتی۔ آؤ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اجازت ہے۔ کربلا اچوں جو پئے آندے ہو، کربلا میݙے پیر دے ٻچڑے دی جنڄ آئی ہے۔ جنڄ دا سݨے بنرے دی بھیݨ ماء دی کنڈ تے متھا رکھ کے آہدی، اماں، گھوڑے دیاں واڳاں روک۔ ایندے کولوں پچھ نا، کیڑھے پیر دا مرید ہے، کہیں دی جنڄ دا ودا پچھدا ہے۔ وݙی سئیݨ پچھے تے بسم اللہ کوں پڑھ کے آہدے، بی بیاں، حسین مدینے آلے کوں ڄاݨدیاں؟ ہاں، اوندے پتر علی اکبر کوں۔ بی بی آہدی، او علی اکبر جیکوں پھوپھیاں برقعاں چ پلیندیاں رہیاں۔ میں اوں جنڄ دا کانڈھی ہم۔ 10 محرم دی صبح کوں پہنچݨا ہم، نہ پہنچ سڳا۔ ہݨ پئی لہندی ہے شام غریباں دی رات۔ تساں جو کربلا اچ پئے آندے ہو، میݙے پیر دے ٻچڑے دی برات آئی ہے۔ جیڑھا بندہ زندگی چ نہیں رنا۔ چھوٹی سئیݨ ماء دی کنڈ تے متھا رکھ کے آہدی، اماں، ایکوں ݙسوں نہ چا۔ وݙی سئیݨ آہدی ہے، کیا پچھدیں حالت کربل دی، میں ہاں علی اکبر دی مائی۔ بی بی آکھے، کھارے چڑھدے، سہرے بݨدے، آہدیاں پتر جوان مرائی۔ بی بی آکھے، ہٹ ونڄ ول ونڄ پچھوں تے، اڳوں موت کھڑی ڈھاہ لائی۔ کئی کانڈھی ٹر طوس ڳئے، کئی تھئے نی شام دا راہی۔ پہلا لفظ آہدا پیاں، پہلا مصائب دا، ایں اڄ آلی مجلس وچ پہلا لفظ۔ جیلے بی بی آکھے نا، میں علی اکبر دی ماں، گھوڑے سوار کوچ تے متھا رکھ۔ بی بیاں، ٻئیاں ڳالھیں تاں میں بعد وچ پچھساں۔ پہلے میکوں ہکی ڳالھ دا جواب ݙیو۔ بی بی آہدی پچھ۔ آہدے پچھدا تاں میں ایہو کجھ ہاں، جیڑھا میݙے پیر حسین دا جرنیل بھرا عباس ہئی، تہاکوں چھوڑ ڳیا۔ توں جو آہدی ہیں میں علی اکبر دی ماء تے جنگل اچ ہکلی۔ چھوٹی سئیݨ ہولے ہولے آکھیا، بغیر بازواں دے گھوڑے دی زین توں لہہ ڳیا۔ آباد رہو یار، تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے رہو۔ بس اتھوں سئیݨی دا ذوالجناح ٹرے، ٻݙدی دیگر، ݙینہہ لہندا پیا۔ ݙوہاں شہزادیاں ݙٹھے، کہیں بادشاہ دے خیمے پردہ دار نال بادشاہ دی دائی دروازے تے وضو پئی کردی ہئی۔ دادوہاݨے آلے او بزرگ آہدے ہن، موت دے ماراں دے منہ نہیں لکدے۔ موت دے ماریاں دے منہ نہیں لکدے۔ دائی دی زخمی ذوالجناح تے دید لڳی ہے۔ وضو کرݨا بھل ڳئے۔ ایویں آئی ہے جیویں جھڳ توں پاݨی آندے۔ گھوڑے دی واڳ تے ہتھ رکھ کے آہدی ہے، پنڈی آں، منگ، سوال سنبھل کے کریں۔ اساں ݙاڈھیاں غریب۔ دائی آکھے، میں منگدی کجھ نہ۔ ہک ڳالھ پچھدی ہاں، اوندا جواب ݙیندی ہاں۔ بی بی فرمائے، پچھ۔ دائی آکھے، پچھدی ایہو کجھ ہاں، اے جئیں زخمی ذوالجناح تے تساں سوار ہیوے، اے گھوڑا اپݨا اصلی سوار مرائی آندا ہے۔ آباد رہو یار، آباد رہو یار۔ گھوڑا اپݨا اصلی سوار مرائی آندے، مرائی آندے۔ کون تھیندیاں وے؟ سیدزادیاں۔ توں کیویں ڄاݨدیں؟ دائی آہدی، میں اندازہ لائے، ہک قدم اڳاں، ترائے دفعہ پچھاں ݙیہدے۔ کون تھیندیاں وے سیدزادی؟ کتھاں ویسو؟ طوس۔ بی بی، او تاں کالے روہ ہن، شیر گونجاں مرن۔ بی بی فرمایا، ساݙیاں مزاراں اتھائیں بݨسن۔ دائی آہدی، پچھواوݨ والا کوئی نہ۔ بی بی آکھے، ݙوہیں بے وارث ہیں، وارث مرائی آندیاں ہیں۔ وت چھوٹی سئیݨ علی اکبر دی بھیݨ ماء دی کنڈ تے متھا رکھ کے آہدی، اماں ایں توں پچھ خیمے کیندن، پردہ دار نال کیوں ہن، ویندے کتھاں پئن؟ وݙی سئیݨ پچھے تے دائی بسم اللہ کوں پڑھ کے آکھے، کہاݨی لمبی ہے، تساں کلہیاں ہیوے۔ بی بی آہدی، توں کہاݨی سݨا، ساݙی نبھ ویسی۔ دائی آکھے، کہاݨی لمبی ہے۔ بی بی آہدی، ساݙی نبھ ویسی، توں سݨا۔ ہݨ جیڑھے نوجوان ٻیٹھن، دعا پیا منگداں، ہر بھیݨ بھرا دا پلو بݨے، ہر پیو ماء اولاد دیاں خوشیاں ݙیکھے۔ قسمت علی اکبر دی بھیݨ دی، بنرے دی ماء تے بھیݨ سݨدی کھڑی ہے۔ دائی بسم اللہ کوں پڑھ کے آہدے، بیبیاں، حسین مدینے والے کوں ڄاݨدیاں وے؟ ہاں، اوندے پتر علی اکبر کوں، او علی اکبر جیکوں پھپھیاں برقعاں چ پلیندیاں رہیاں۔ ہاں، حسین بادشاہ خط لکھا، بادشاہ عالم، میݙی ݙاڈھی مجبوری ہے، میکوں نانے دی امت مدینے نہیں رہݨ ݙیندی۔ میں اپݨے پردے داراں کوں نال لا کے پیا آنداں کربلا۔ توں اپݨے پردے داراں کوں نال لا کے کربلا پہنچ۔ جے تقدیر مہلت ݙتی تاں 10 محرم دی صبح کوں کربلا دے میدان اچ میں علی اکبر کوں سہرے پیساں۔ میں سہرے پیساں۔ بیبیاں، اساں 10 محرم دی صبح کوں نہیں پہنچ سڳے۔ ہݨ پئی لہندی ہے شام غریباں دی رات، دعا منگو، رب خیر دی خبر سݨاوے۔ میݙا جملہ گھنسیں۔ دائی آہدی کھڑی ہے، بیبیاں، اے ہن بادشاہ عالم دے خیمے، انہاں خیمیاں دے وچ ٻیٹھی ہے حسین دی نونہہ تے علی اکبر دی بنری۔ دعا منگو رب خیر دی خبر سݨاوے۔ توں سݨ کے رو پئیں، بھیݨ چپ رہی ہوسی۔ ماء دی ڳنڈھ تے متھا مار کے آہدی، اماں گھوڑے دیاں واڳاں روک۔ ویندیاں اوں پاسے پئیاں ہیں، اللہ ڄاݨے جیندیاں ولوں یا نہ ولوں۔ اماں، اماں، انہاں دی منت چا کروں۔ انہاں دی منت چا کروں۔ میں بھرڄائی دا منہ ݙٹھی نہ ونڄاں۔ آباد رہو یار۔ تہاݙے ٻچڑے بے نیاز دے رنگ ݙیکھو۔ بنرے دی ماء تے بھیݨ علی اکبر دی بنری دی دائی دی منت کیتی۔ اساں علی اکبر ݙٹھا ہوئے، چن توں سوہݨا ہے، مسافر ہے۔ تہاکوں دعا کریسوں۔ ساکوں علی اکبر دی بنری دا منہ ݙیکھݨ ݙیندے وے۔ جیڑھے سید ٻیٹھن، دائی آکھے اتھائیں رک ونڄو، میں اندر ویندی ہاں اجازت منگݨ۔ اجازت مل ڳئی، گھوڑے توں لہہ آوے۔ مل گھنائے، نہ ملی تاں لڳیاں ونڄائے۔ میݙے ساہ مک ونڄن۔ ایݙا اوکھا جملہ ہے۔ دائی خیمہ دو ٹری ہے۔ بنرے دی ماء تے بھیݨ ہتھ دعا دے اٹھے۔ میݙا اللہ، شالا اجازت مل پووے۔ اساں علی اکبر دی بنری دا منہ ݙٹھی ونڄوں۔ اے دعا منگدیاں رہین۔ دائی اندر آئی ہے، بنری پلنگ تے، نال بنری دی ماء۔ دائی ہتھ ٻدھن، پندی آں، منگ۔ دائی آہدی ݙو بیبیاں ݙیکھ آئی آں، ہن ݙوہیں شہزادیاں، ہن کہیں شریف گھر دیاں، انہاں کوں گھوڑے دی واڳ نپݨ دا ݙا نہیں آندا۔ میں پچھے، انہاں اپݨی کہاݨی سݨائی ہے۔ انہاں پچھے تے میں ݙسا، انہاں خیمے اچ ٻیٹھی حسین دی نونہہ، علی اکبر دی بنری۔ دائی آکھے، یا حسین دے مرید ہن، یا علی اکبر دے ریائے ضرور ہن۔ کیویں ڄاݨدی؟ آہدی میں جو ہک دفعہ علی اکبر دا ناں چیندی ہاں، انہاں ݙوہاں ماواں دھیاں دی ہک ہک اکھ ہئی۔ پنج پنج سیڑھاں منت کر کے آہدیاں کھڑیاں ہن، اساں علی اکبر ݙٹھا ہوئے، ساکوں اوندی بنری دا منہ ݙیکھݨ ݙیندے ہو؟ سݨسیں جملہ۔ بنری دی ماء آہدی ہے، دائی توں آہدی او شہزادی ہے نا؟ ہاں، ݙوہیں لٹیاں ہوئین۔ ہاں، اے حسین دی امان۔ متاں او لٹیاں ہوئیاں ایندا منہ ݙیکھݨ آون، متاں انہاں دا ایندے تے پچھاواں ڈھل ونڄے۔ آباد رہو یار، آباد رہو یار، آباد ہوو۔ اوکھے لفظاں تے آ ڳیاں۔ دائی آہدی، میں وعدہ کر رہی ہاں، وعدہ کر رہی ہاں، او اتھاں نہ آسن، اتھاں کھڑسن۔ او خیمہ دے در تے، اتھوں تیݙی دھی منہ تے نقاب اٹھیسی۔ او مسافر ہن، زیارت کر کے، دعا کر کے ٹر ویسن۔ دائی ونڄ سݙ سہی، انہاں کوں آکھیں قریب نہ آسن۔ ویݨ سݨاواں چا۔ دائی دروازے تے آئی ہے، ہکل ماری اس بی بی، گھوڑے توں لہہ آؤ۔ علی اکبر دی ماء دی کوک آئی ہے، بی بی آہدی ہے، ترائے ݙینہاں دے تسے دا گھوڑا، او جیویں کربلا دے میدان اچ اکبر دے بابے کوں گوݙی لا کے لنگھایا ہاوی، گوݙی لا، میں نونہہ کوں ملݨا ہے۔ آباد رہویں یار، آباد رہویں یار۔ بی بی آہدی ہے، جیویں کربلا دے میدان اچ اکبر دے بابے کوں گوݙی لا کے لنگھایا ہاوی، بی بی آہدی ہے، اونویں گوݙی لا، میں اڄ نونہہ کوں ملݨا ہے۔ آباد رہویں یار، تہاݙے ٻچڑے جیون۔ گھوڑے گوݙی لائی ہے۔ علی اکبر دی ماء لتھی ہے، دائی ݙیہدی رہی ہے۔ وت علی اکبر دی بھیݨ دی کوک آئی ہے، بابے دا گھوڑا، میکوں اکبر دی برچھی کھا ڳئی ہے۔ جیویں میݙے بابے کوں پاسا لا کے لنگھایا ہاوی، پاسا لا، میں بھرڄائی کوں ملݨ پئی ویندی۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں، تیݙے وݙڑے جیون۔ گھوڑے پاسا لائے، علی اکبر دی بھیݨ لتھی ہے، دائی ݙیہدی رہی ہے۔ جیندا پتھر دا جگر ہے، میں اوں بندے دی اکھ دا ضامن ہاں۔ ݙوہیں ماواں دھیاں ایویں ٹرین جیویں جھیک دو پاݨی آندے۔ دائی ہتھ دعا دے اٹھائن۔ آسمان دو منہ کر کے آہدی ہے، میݙا اللہ، سمجھ نہیں آندی۔ آہدی ہے، جنہاں دی حیوانی بݨے نا، اللہ ڄاݨے اے لٹیاں کیویں ڳئیاں۔ آہدی ہے، جنہاں دی حیوانی بݨے نا، اللہ ڄاݨے اے لٹیاں کیویں ڳئیاں۔ آباد رہویں یار، آباد رہویں۔ جنہاں دی حیوانی منیندن۔ میری ذرا طبیعت صحیح نہیں، میں زور نہ لا سڳدا، کوشش کریندا پیاں۔ جنہاں دی حیوانی منیندن، اللہ ڄاݨے لٹیاں کیویں ڳئین۔ اٻالے قدم چا کے خیمے دے در دیاں چوباں نپیاں نے۔ سامݨے ݙٹھائی نے تاں علی اکبر دی بنری پلنگ تے آئی، بھیݨ چپ رہی۔ ماں دی ہولے ہولے کوک آئی ہے، بی بی آہدی ہے، سوہݨے پتر دی بنری، واہ ویڑھے کوں رنگ لڳی، ٻچڑا ہک دفعہ منہ توں برقعہ چا۔ آباد رہو یار، آباد رہو یار، آباد رہو۔ تہاݙے وݙڑے جیون۔ ایہو جئے ݙکھے لہجے اچ بی بی کلام کیتی ہے، بنری دی ماں آہدی ہے، پہلے میݙی دھی نہیں چیندی۔ آہدی ہے، پہلے توں برقعہ چا، میں ݙیہدی ہاں توں کون ہیں؟ آباد رہو یار، تہاݙے وݙڑے جیون۔ علی اکبر دی ماں منہ توں نقاب اٹھائے، ہک ہک وال اچوں ہزار ہزار نور the light نکلی ہے۔ جئیں آسمان نال ٹکر کھادی ہے، بنری دی ماں ہتھ ٻدھن۔ آہدی ہے، بی بی، میں تاں بھل ڳئی ہاں، توں تاں کہیں وݙے شان دی مالک۔ آہدی ہے، اللہ دا ناں ای، دروازے تے نہ کھاڑ، تئیں کولوں آ کے مورے۔ آباد رہویں، آباد رہویں۔ تھوڑا جیہا مائیک کوں آواز ݙیویں نا، میکوں سمجھ نہیں آندی۔ سہی ہو ڳئی۔ مجلس میں پڑھ گھدی ہے۔ جنہاں لفظاں واسطے ساری مجلس پڑھی ہم، ایویں آئی ہے نا، جیویں تسا پاݨی دو آندے۔ بھرڄائی پلنگ تے۔ وت سݨ۔ میں آکھیا بھرڄائی پلنگ تے، بنرے دی بھیݨ چپ کر کے سامݨے مٹی تے ٻہہ ڳئی ہے۔ اڄاں بی بی مٹی تے پئی ٻہندی ہئی، اکبر دی بنری آہدی ہے، مٹی تے نہ ٻہہ، میݙے رلے پلنگ تے ٻہہ۔ بی بی ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، توں وسدی ہیں، میں لٹی ہوئی ہاں۔ آہدی ہے، توں وسدی ہیں، میں اڄڑی ہوئی ہاں، میکوں مٹی تے ٻہوݨ ݙے۔ آباد رہو یار، آباد رہو یار، تہاݙے وݙڑے جیون۔ علی اکبر دی بنری آہدی ہے، جئیں ویلے دی میݙے خیمے آئی ہے، میݙا ہاں لاہندا ویندے، میݙا دل آہدے میں وال کھولاں۔ مٹیاں رلاواں، غربت دے ویݨ کراں، مٹی چھوڑ، نہیں تاں میں پلنگ چھڑیندی ہاں، میں وی تیݙے رلے مٹی تے ٻہندی ہاں۔ بنرے دی بھیݨ آئی، بھیݨیں دے دل نازک ہوندن۔ بی بی آہدی ہے، توں پلنگ نہ چھوڑ، میں مٹی چھڑیندی ہاں۔ جیڑھا بندہ رووݨ آئے، اکبر دی بھیݨ مٹی چھوڑی ہے، ݙوہیں ارکاں ایویں پلنگ تے رکھیے۔ ہولے ہولے آہدی ہے، سوہݨے بھرا دی بنری، ہک دفعہ منہ توں برقعہ چا۔ اینوں علی اکبر دی بنری منہ توں نقاب اٹھائے، اکبر دی بھیݨ دا منہ کربلا دو پھر ڳیا۔ آہدی ہے، ݙاڈھیاں سوہݨیاں جنڄوں چڑھیاں نی، بھیݨ رل ڳئی، ایہو جوان وی رل۔ آباد رہو یار، آباد رہو یار، آباد رہو۔ تہاݙے وݙڑے جیون، میرو ݙیہدے رہوائے۔ مکاݨیاں دے رہسن، بی بی the ویݨ کرݨا آئی۔ بنری پلنگ توں جھݨی ہے۔ بنری دی ماء آہدی ہے، دائی، کئی ایہو جہیاں بیبیاں گھن آئیں، حسین دی نونہہ مر ڳئی ہے۔ بنری دی ماء آہدے، دائی، تلیاں ملین۔ تھوڑی دیر دے بعد بنری دی اکھ کھلی۔ ہک ہک اکھ، پنج پنج سیڑھاں۔ ماء ٻیٹھی آہدی ہے، ٻچڑا روندی کیوں ہے؟ جیڑھے نوجوان ٻیٹھن، روندی کیوں ہے؟ بنری آہدی ہے، اماں تیکوں رووݨ دی وجہ پچھے ݙسیساں۔ اللہ واسطے اماں میکوں ایں بی بی کولوں کوئی ڳالھ پچھݨ ݙے۔ علی اکبر دی بنری، علی اکبر دی بھیݨ دا ڳانے آلا ہتھ نپے۔ ہتھ نپ کے آہدی ہے، بی بی اللہ واسطے ݙسا، اے مہندی کݙݨ لائی ہاوی؟ بی بی آہدی ہے، بھرڄائی رات پھپھیاں لیندیاں رہیے، ہݨ اڄڑ کے ٹری وئی۔